نرجع لكم في حصة ماك بلس. دونك نعاود ونذكر باللي هاد ليميسيون اون ديريكت لايف. تقدروا تواصلوا معنا على لاباج فيسبوك راديو كيباك بلس. بيان سور تفرجوا فينا على قناة اليوتيوب. توتالور راح تجيكم بيان سور ليميسيون تاع الاندكس تاع سليم شويب. وكما قلنا قبل احنا لونسينا لابيل تاع لي بينيفول وصافا، يعني لي بينيفول ان شاء الله كاش نهار نديروا لكم اون فيزيت وراء استوديو هذا اللي راك تشوفوا فيه، يعني اللي راك تشوفوا فينا دركا. دونك باش نعطي لكم لا ريجي ونعطي لكم ليكيب اللي راهي تخدم معنا. ما شاء الله يعني كبرت ليكيب، واونورا ان شاء الله لوكازيون نسميوهم واحد بواحد هكذا باش ما نديولهمش من حقهم. وايضا من لي بينيفول اللي حبوا يجيو تاعنا اللي حابين يديروا دي زيميسيون كيما مفيده سويلح. دونك هي كانت تبعت ليميسيون تاع راديو كيباك بلس وعجبها الكونسيبت ويل سيبورتي بينيفول باش تقدر تمد كيما نقولوا حنايا سابير على ليديفيس. وراح حاضر معنا هنايا بور سا بريمير كرونيك. دونك ان شاء الله سافا مارشي. نقول لك مساء الخير مفيده. مساء الخير. واش راكي سافا؟ الحمد لله لاباس. دونك ميرسي انك جيتينا في ليميسيون هذه كوم بينيفول. ميرسي بوكو، ça me fait vraiment plaisir اني هنا ان شاء الله ان شاء الله فيها خير. ان توكا حبيت نقول باللي مفيده دونك جبت لنا ان كرونيك بوكو بلوس سونتي اي في. دونك كل ما يخص لو كوتيديان نتاع اللي عايشين هنايا في الكيباك في مونريال. دونك اترافير ديجا هي سون اكسبيريونس ال. دونك عقبت ديجا اون اكسبيريونس اون طونك ايتيديونت اون طونك ايميغرونت. دونك هي ماذا بها elle fait profiter tout le monde من لي بتيز استوس هذوما. دونك تيبس اند تريكس تاع لا في على مورياليز. دونك مفيده نختصروا هذا كل في لا كونكريتيزاسيون. دونك نبداو نحكيو ديجا ايتاب بار ايتاب كل مره من ذاك حاجه. اليوم دونك في لا بريمير كرونيك تاعك جبتي لنا حاجه كوم موا جي تروفي انتيريسونت يعني في البريفينغ. باسكو جينيرالمون النساء جينيرالمون يحبوا يديروا حوايج تاع النساء. دونك تتر الخياطه الحفافه اي تو سا. انت تو ديتورني هذا السوجي رحتي ان سوجي كاريمون ماسكولا، يعني لكن تعرفين على السوجي اللي حتحكي لنا عليه اليوم. نعم. اليوم جي بريفيري نهضر على لو سوجي يعني ما نشوفوش كومبليتمون ماسكولين باسكو لهنا au Canada les femmes comme les hommes elles doivent faire face à des situations. C'est juste qu'il y a des situations où les hommes se débrouillent mieux que les femmes et vice versa. Oui, aujourd'hui حبيت نهضر على prendre sa voiture chez le garagiste. طوموبيل عند الميكانيسيان. عند الميكانيسيان. احنا نقولوا الميكانيسيان. عند الميكانيسيان. اوكي. الوغ عندك مشكله في السياره خديتها عند الميكانيسيان. ايوا. وجرى لك مشكل مع الميكانيسيان، تتحط في سيتوياسيون وين ما على بالكش اكزاكتومون عندك الحق ما عندكش الحق سورتو في البلاد. دونك لو بروبليم سي با البروبليم دو ميكانيك تاع الطوموبيل مي البروبليم ريلاسيونيل ما بينك وما بين الميكانيسيان. وي اكزاكتومون باسكو تتحط في دي سيتوياسيون وين ميم انت ما على بالكش جور tu réclames tes droits mais tu connais pas tes droits. alors comment faire؟ مي صدر كيفاش حتى يصرى الكونفلي يعني هذا؟ حبيت نعطي ان اكزامبل تاع مسيو اون بو نومي مسيو محمد. عنده مشكل في السياره تاعو، خداها عند الميكانيسيان، تفاهم اورالمون مع الميكانيسيان qu'il va réparer la pièce الفلانيه la pièce X pour exemple $500. قال له نخلي لك لا فواتور نرجع نديها العشيه. راح سي محمد عقب لا جورني تاعو كامله، عاود رجع شي لو غاراجيست لقاه قال له الميكانيسيان قال له voilà réparer la pièce X mais il fallait que je répare la pièce Z où le coût total c'est $2800. حسب بدلت évidemment سي محمد قلق surtout que عنده لي نير ما شافش قهوته. سي نورمال باسكو من 500 $2000 c'est grave quoi pour lui, c'est la fin du monde. alors qu'est-ce qu'il doit faire؟ نهضروا على اول حاجه هما وش هما الواجبات تاع الميكانيسيان. اوكي الواجبات تاع الميكانيسيان. الميكانيسيان واش قال له من بعد؟ قال له باللي جو في با تو دوني لا فواتور حتى تعطيني الدراهم. دونك حكم له لا فواتور حتى يمد له دراهم. اوكي. الواجبات تاع الميكانيسيان اول حاجه pour chaque réparation اللي dépasse $100
لازم يعطي له une évaluation écrite. C'est pas la facture mais une évaluation. رحت انا الميكانيسيان قلت له voilà how le problème, il va faire rapidement son évaluation. Et c'est la pièce X, ça coûte tant, ma main d'œuvre ça coûte tant ويعطيني هذيك écrite. يعني نرجعوا للهضره تاعنا تاع بكري الثقه في الوثيقه. Exactement. Au-delà de $100. $100 oui. تحت $100 لا. Non. D'accord. La deuxième obligation, nous, pour chaque réparation, tu as $50, ok, ils mettent $50 et plus, ils mettent une facture. La gounna, c'est l'évaluation avant de faire la réparation. Après la réparation, pour plus de $50, ils mettent une facture détaillée. J'ai réparé le haja الفلانية, j'ai réparé le haja الفلانية et ça coûte tant et tant et tant. Total. هاد الحوايج مفيده اللي تقدري تهضري فيهم راهم يكزيستيو يعني في القانون. Bien sûr في القانون جبتهم من القانون الكندي وبعد دوك جو في دوني لو سيت اي واحد يقدر يدخل ويعرف حقوقه وواجباته. ثالث حاجه لو تو اورير تاع الميكانيسيان لازم يكون افيشي عنده في المحل. اش معناتها لو تو اورير؟ يعني الساعه تاعو سا كوت باغ اكزومبل $15. باسكو هنا يخدموا بالساعه ما يخدموش بالساعه. بالساعه قال انا جي باسي 1h30 travaillant sur cette voiture. دونك حنا كولتورالمون سا شونج باسكو حنا اون لابيتود خاصه في البلدان خاصه في المغرب انك تمد الطوموبيل الميكانيسيان تاعك يقول لك ارجع غدوه غير غدوه سا ديبون مي سي ان فورفي. لهنا نو ديجا كي تخليها الغدوه تو فا بايي على جوست تخليها تو فا بايي د لارجون اللي قعدت عنده. داكور دونك يفو فير اتونسيون سا. وي ثالث رابع حاجه لا غارونتي كي يخدم لك هو اون بيس. ايوا. Ok, alors là, la réparation d'automobile est garantie 3 mois. Ou illa 5000 km selon le premier terme atteint. Et quelle que soit la panne. Quelle que soit la panne. Et pour les motocyclettes, elle est garantie 1 mois. وشفتي المعلومات هذه كل لازم يحطهم في بانكارت ويحطها في مكان يشوفوا الكليون. هذه لازم. Obligatoire. Obligatoire. Ok. دوكا سي محمد ما حبش ما قدرش يدي لا فواتور ايفيدامون كو ما يخلصش معاينك $2800 بزاف ما قدرش يدي لا فواتور تاعو. الوغ كيس كيل فو فير لو غاراجيست il insiste لو ميكانيسيان قال له والله ما تدح qu'est-ce qu'il doit faire نفلو بالكيبيكوا كثر يحبوا بالكيبيكوا. Je te jure tu vas pas la prendre la voiture. Peu importe. Il lui dit non, tu prends pas ta voiture. Premièrement, est-ce qu'il a le droit de faire ça? Un garagiste ou un mécanicien a le droit de garder la voiture. Donc هنا ميتشي تسمى الكليون. القانون ما نهضرش على لا سيتوياسيون نهضر على القانون. في القانون il a le droit de garder la voiture. بس كاين 3 حالات ما يقدرش يحكم فيهم لا voiture. اللي هما premièrement ما عطاش l'évaluation. D'accord. Donc هنا خطأ ارتكبوا الميكانيسيان. Il n'a pas le droit de garder la voiture. ولا l'évaluation, le taux تاع l'évaluation أعلى من le taux réel تاع les réparations. يعني gonfle la facture. وباسكو كي يمد لك لو بري يمدوه لك به بلي تاكس مش من بعد يقول لك سا او زدنا لي تاكس سا نو يعطيك البري به بلي تاكس كامل يعني كامل كاسكو تو دوا باي نت. وي لكن قال لك اني ما حسبتش لي تاكس قول لي سي طون بي بور توا لا لوا في جهتي جو باي با. ولا لا فاكتور زايده لا ميم شوز بصح دون لو كا تاع سي محمد il a commis toutes les erreurs là ما عطالوش ليفالواسيون في الديبي. عمل دي ريباراسيون بلا ما خدا الموافقه تاع الكليون يعني ما شاوروش. وثالث حاجه لا فاكتور وزاد اون بليس il n'a même pas affiché le taux horaire rien du tout. Mais le fait que le mécanicien حاكم la voiture. Alors qu'est-ce qu'il va faire dans ce cas? Il va payer le prix. D'accord. OK بصح يحط soit كان il a payé le chèque يحط le mot soproté PROTET. soproté. Ouais. هذه معناتها كي راح يدفع لو شيك يعرف لا بنك بلي كاين مشكل كلكو باغ. D'accord. بلي هذا السيد اللي دفع الدراهم il va من بعد demander de les rembourser. OK. لكن خلص باغ كارت دو كريدي الغوسيو هذاك يكتب فيه soproté والا يكتب في الفاتوره نفسها يكتب soproté. من بعد يدي السياره تاعو يروح للدار يعمل له une mise en demeure. يعني يكتب رسالة ويبعثها له. لمن يكتبها ليه هو؟ يكتبها الجراجيست.
منه ليه سي محمد يكتبها الكليون، يكتبها الميكانيسيان. اوكي. قال يكتب له انا فلان، وكاين ان اكزومبل على لي لاتر هادو كل من بعد جو في دوني لو سيت. قول له انايا جو دوموند كو فو مو رامبورسي لا سوم الفلانيه باسكو il y avait une infraction في البوان هذا والبوان هذا selon la loi. D'accord. Ida, le mécanicien, il ne voulait pas lui payer parce que la mise en demeure, c'est comme une chance pour régler le problème entre les deux. À l'amiable. Ouais. Et le mécanicien, il n'est pas stupide. Il sait que il est là, il est dans une mauvaise situation, il doit régler le problème. Parce que c'est lui qui perd à la fin. Ida, le garagiste, il ne voulait pas payer. Rembourser, oui. Alors dans ce cas, il y aura une plainte qui sera déposée à la cour des petites créances. Qu'est-ce qu'on veut dire par les petites créances? C'est tous les plaintes اللي القيمة تاعهم على $15,000. $15,000 ولتحت on dépose une plainte في la cour des petites créances. دونك كل حاجة عندها لا كور نتاعها. نعم. هاد القيمات الصغار هذوما. وي 15,000 وأقل يروحوا la cour des petites créances. D'accord. Et bien sûr هو كي يروح يدفع la plainte تاعو يجيب la lettre, la preuve بلي il a donné la lettre. Par exemple بعتها له par mail ولا بعتها له برية. قال يجيب بعتها Post Canada قال la preuve بلي elle a bien été reçue par Monsieur Flan. D'accord. Donc avec signature. Recommandé. Voilà, c'est ça. يجيب la preuve et il a tout le droit pour récupérer son argent. يعني la cour elle va statuer في le côté تاعو. Oui, parce qu'il a le droit. داكور. دونك هاد الحوايج بعض الناس ما يعرفوهمش وي مهمين بزاف. ممكن بالك يروح في ليتيج ديريكتومون فرونتال مع الميكانيسيان اوركو يقدر يروح لافوا يعني تاع لا لوا هي اللي تجيب له حقه اون توت سيرينيتي بلا ما يزيد يرتكب اخطاء اخرى ممكن يتعدى على الميكانيسيان ممكن. باسكو هنا في كندا بلد الحق بلد كون جو دي بلد الحق بلد لي دروا. تا لو دروا بيرسون نو te touche. C'est pas ton droit, tu vas perdre. Même si c'est pas comme مفاهمة surtout هذه تاع تفاهمت معاه. نو هنا حتى المفاهمة عند باغ اكزومبل في لو كا هذايا المفاهمة كي تعود $50 واقل. داكور. وبور كيما قلنا ليفالواسيون $100 واقل. اوكي تفاهمت مع الميكانيسيان مي كي ديباسي نو. هنا الهضره ما يقولوش بها يعني. ما يقولوش بها. لو كان واحد يروح عند الميكانيسيان ويقول له اني تفاهمت معاه. اوكي. دون سو كا il va perdre son droit. ما فيهاش حشمه ولا هكا. القانون هو القانون. تحب تعيش ألاز وتكون كوريكت في حياتك وما تمرضش حياتك ايتو سوا كوريكت. وواحد ما يحشمش كي يطلب حقه. رحتي لعند ميكانيسيان ما لقيتيش هذيك لا بانكارت ne fais pas affaire avec lui même pas. يعني هذو من الحوايج يفو ايفيتي من الاول يعني. يفو ايفيتي من الاول. باش تعرف كالكان اونيت ولا لا. يريسبكتي هو في حد ذاته لا لوا. دونك يفوت تولى الحوايج هذوما. دونك لا بانكارت لازم تكون محطوطه. لا بانكارت لازم تكون محطوطه. الا باغ اكزومبل تفاهمتوا على ريباراسيون اللي تفوت $100 وما قالكش على لا فاكتور اسكو من حقك تقول له اسكو tu me feras une facture détaillée. Oui, s'il veut pas directement tu dois déjà appeler parce qu'il est en train d'enfreindre la loi. La loi du consommateur, là, il faut être correct. من حقك انت كي تروح عند الكراجيست تعرف شحال لو طو اورير تاعو. D'accord. Il va pas من بعد t'inventer comme une histoire ولا يعطيك une évaluation من بعد يقول لك اوكي c'est $1,000 mais plus taxes ça va coûter 1000 et quelques. Non, تعطيني l'évaluation avec les taxes. D'accord. Donc حساب. Alors c'est ta faute, oui, si t'as pas mis les taxes, c'est ta faute à toi, c'est pas de ma faute à moi. Moi je vais payer $1,000. Ou est-ce que par exemple كيما في بعض البلدان هو مطالب انه يمد لك لا بياس اللي فاسده justement comme preuve باللي عطاك. اذا لو كليون طلب من الجاراجيست ولا من الميكانيسيان انه يدي باغ اكزومبل قال له جي ريباري لا بياس اكس يحب يدي سا بياس obligatoirement على الميكانيسيان de lui donner cette pièce. C'est son droit. Ouais, c'est son droit. D'accord. Ouais. Et franchement يعني واحد ما راح يساعدك في البلاد هذه ولا يسمح في حقه باش انت تعيش heureux. Il faut faire du même, il faut juste être correct. D'accord. Il faut juste demander يعني son dû. Ouais. Et كاين ان سيت انترنت اللي جبت منه المعلومات هذه يشرح لك فيها les droits et obligations du consommateur, aussi les droits et obligations d'un entrepreneur. يعني مول الشغل. D'accord. OK. Le site هو
www.opc.gouv.qc.ca. ايوا نعاودوه يعني 3W. C'est www.opc.ggarçon.qc.ca. Sur ce site-là, moi j'ai découvert ce site pendant mes études. Ça c'est un sujet. Vous êtes Moufida, vous faites la comptabilité, c'est ça? Oui, oui, oui. Moi j'ai choisi un autre circuit. En quelque sorte, راكي mêlé d'une manière directe ou indirecte بالقوانين هذوما les droits et tout ça. Oui, parce que j'ai un module qui s'intitule méthode de faire des recherches pour des textes de loi. Et هذا mon devoir, j'ai eu affaire à ce site et franchement j'étais étonnée parce que شحال من مرة تحطيت في des situations embarrassante, on va dire. Parce que ما تعرفش اسكو عندك الحق ما عندكش الحق. Oui, exactement. كيفاش تهضر طريقة المعاملة et tout ça. Et j'ai perdu mes droits. J'avais le droit mais je savais pas où est-ce que demander. Demander à qui. Mais il y a des sites internet. Comment le faire surtout. Oui, oui, il y a des sites internet qui met le site Hadaya. Il parle par exemple de cas de litige avec un mécanicien, avec un salon de beauté, des produits amaigrissants. C'est chaque domaine où il y a واش عندك comme droit, comme obligation. Le maître d'ouvrage aussi, mulchi, mul mahal, parce que en même temps consommateur dans des situations, dans d'autres situations انت mulchi, انت mul mahal. اوكي دونك كل واحد عنده حقوقه مضمونه يعني. يبين لك وين الخطوط الحمراء، وين لهنايا tu ne dépasses pas. لا راك تعديتي على حق فلان. وكيما هكا الناس الكل يعني تعرف تكون باليزي يعني. القانون ماهوش باش يسانكسيوني واحد على واحد، لكن يمد الحق لهذا ويمد الحق لهذا اوسي. دونك يفو با كي يتكونفرونتيو. اكزاكتومون هما بور ريغلي سي كونفرونتاسيون. ميم انت تكون ملشي genre يجرى لك ان بروبليم افيك كليون، تا سولون توا تا ريزون، مي سولون لو دروا نون تا با ريزون. ميم انت genre ok tu ne vas pas plus loin في البروبليم هذا parce que tu vas perdre. D'accord. Tu vas perdre. Alors aussi il y a lieu de gagner bien sûr mais كاع حتى مشكل يعني انا تقدر من حقك تروح لاكور وسي وي بيان سور من حقك وي وطالب بحقك وقادر باش ما نسانكسيونيوش تو لي كما يقولوا ماشي غير نكون القانون غير في الكوتي تاع الكليون هو لا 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 بيان سور. انت قلت لك تعرف الخطوط الحمراء نتايا كسوا ان كليون ولا لو ماتر دوفراج لا l'entrepreneur si on peut dire ça ولا انت l'entrepreneur قلت تعرف هدايا سي مون دومين. أنا j'ai exercé par exemple mon domaine في الجزائر كانوا القوانين زي في الجزائر par exemple ça se fait نتفاهم أنا والكليون بالهضرة. تجي لهنا في كندا أنت راك تفاهمتي مع الكليون بالهضرة أوكي وعندك أنت الحق والكليون ظالمك بس باسكو قانونيا يلزم تمدلو une évaluation si la somme dépasse les $100 خلاص جاب عليك الحق. أوكي يعني نورمالمون توتي كلير توتي دي. شكرا لك مفيده راكي فتينا اليوم دونك سي سا البوت يعني اللي كنا نحوسوا عليه خاصه في ليميسيون تاع ماك بلوس. سي ان ماغازين وين يكون فيه بليزيور كرونيك وين يكونوا فيه بليزيور انفورماسيون يعني طونطو على ليميغراسيون طونطو كولتور جينيرال ولا سيانتيفيك طونطو اوسي تو سكي دروا دو تاع لي كونسوماتور تاع لا في كوتيديان ان توكا اي اون فا بارلي دافونتاج peut-être مع مفيده في الحصص الجايه ان شاء الله pour tout ce qui est santé كيفاش يعني par exemple الواحد يعيش sain et serein. En tout cas merci beaucoup مفيده. Je vous en prie, ça a été un plaisir pour moi. Merci tout le plaisir pour nous. ان شاء الله يكونوا المستمعين المشاهدين يعني يستفادوا بهذه الإميسيون. ان شاء الله يكونوا استفادوا ان شاء الله. ونتلاقاو ان شاء الله السمانه الجايه. بقاو معنا باسكو ليميسيون مازال ما خلصتش مازال معنا جمال. توحشتوا جمال باسكو السمانه تعدات هرب علينا راح علينا لاوتاوا.